سلام سنگتاں، امید ایں شما دراہ وش برابر ایں۔ بازیں مدتے ءَ پد مرچی دلا لوٹے کہ مردم ویلوگے بہ بنائینی، چونکہ گوشاں وانگ ءِ گوما تئی فزیکل ایکٹیویٹیز کہ بہ بنتیں، کہ استیں تئی کو کریکولر ایکٹیویٹیز، آ بھی ضروری ایں۔ مرچی چھٹی ایں، اقبال ڈے، لائبریری وغیرہ بند ایں، ادا مردم من زانیں روم ءَ نندی، ہچ ٹائم پاس نہ بی۔ اور مرچی ویلوگے بنائینگ ءِ مقصد ایش ایں کہ مئے بی ایس سی ءِ سنگت کہ استاں، ایشاں وت مہ وتا یک اسپورٹس ویک ارینج کتا، اے ہفتہ کہ استیں لیب والی چلی۔ ساجد، ساجد کجے؟ ساجد، مرچی تئی چی لیب ایں بارے؟ منی چونیا دو لیب ایں۔ ہاں۔ یکے کرکٹ ایں، یکے فٹبال ایں۔ کرکٹ ہمیں 1 بجے شروع بی اور فٹبال ہمیں 4 شروع بی۔ اچھا، اشی من ساجد گون ایں، انو ما روگا یونین نیمگا، ہرچی بھی شمارا پدا ہمود پیش دارا۔ اے مئے یونیورسٹی ءِ مین گراؤنڈ، کرکٹ گراؤنڈ۔ کرکٹ بھی بچکاں سنگت اود نشتگاں۔ باقی دو ٹیم لیب بوتا، کوامتاں؟ پلین اور لالا۔ پلین و لالا، انو ادا پلین و بلوچ، ہاں؟ انو خیر بخش اور بلوچ۔ خیر بخش اور بلوچ ایشے۔ میچ چلگا ایں بارے۔ تو لیب آنے سلیم؟ یار، منی لیب کیسے 4 بجے، ساجد داد من کیپٹن ایں۔ ہاں۔ ہمیں لیب انشاءاللہ 4 بجے اسٹارٹ بی۔ فٹبال ہے نا؟ ہاں، فٹبال۔ ما واجہ فٹبال واسطے اسپیشلی آتکا۔ اور اے صرف کوکار جنوکے واسطہ آتکا بچار۔ شر، شر، کوکار جنوکے سخت ضرورت ہے انو۔ بس کنا موٹیویشن بھی دیاں۔ ہاں، لطیف صاحب۔ میں چشیں کہ ساجدی نیمگا ایں۔ ساجدی، ساجد کوام ٹیم نام چی ہے؟ ساجدی ای کجام ہے باری نا؟ فٹبال کلب۔ بلوچ کلب ہے۔ ہاں۔ چچو گولی داتا؟ یک برابر ہے، برابر ہے، برابر۔ برابر، ہاں۔ لے بوڑا بھائی، مقابلہ چلگا ہے۔ برابر ہاں۔ سلام سنگتاں، سرگودھا یک اسپورٹس ویک ءِ انعقادی کرتا۔ ایشتا مئے مختلف گوازی گوازی کنگ با، لیب گوازی کنگ با بچکانی، جیسے فٹبال ہیں، کرکٹ ہے، والی، چی بیڈمنٹن ہے، اور لڈو ہیں، تاش ہیں، سنوکر ہیں۔ بازی سنگتاں ایشن تا حصہ بھی ہم زرتا۔ ہاں۔ اور ایشن چار روچ ءَ گیم چلاں، مختلف سیگمنٹ ہستا، لیگ سسٹم چلگا، فٹبال، کرکٹ ہر دو، تاکہ سنگت ٹیٹ انجوائے بکناں۔ پورے سال تا یک چکرے بیتے ہیں یہ سر۔ میڈ زم بعد ایوڑیں پدا ایکٹیویٹی بھی بی۔ ہاں، میڈاں پد ایکٹیویٹی پرچک سنگت ریفریش بہ باں اور سنگت بازی نے پیپرانی کمو جنجالی بوتا، ظاہر ہے، انو کمو فریش بھی بہ بنتے ہیں۔ ہمی چیز سنگتاں ما چے کنن، دیم پہ انگتا کمک کنن کنے سنگتاں گو اور ایشا کامیاب بکنے۔ منتوار۔ ایوڑیں کہ ما اولی گشتہ میچ من چلان، ساری منی جندے میچ آ۔ ما شکر ایں وتی میچ ہارتا، 3-4 آ۔ انو دومی سنگتانی ما ریفری بوتگ، میچ چلائینتا، ماشاءاللہ سکیں زبردستیں میچ یا۔ سنگتاں دو فٹبال میچ بوتا، باقی شر لیبش کتا سنگتاں۔ ایشی بعد پدا دگہ دو میچ ہست نا؟ دو میچ ہست۔ ہاں، ہم شیڈول مطابق بنتے ہیں۔ I think یکی 4 بجے اسٹارٹ بی، پدا آئی بعد دومی اسٹارٹ بی۔ نو 1:30 دو کرکٹ اسٹارٹ بی۔ کرکٹ ہنو اسٹارٹ بی۔ بس ہمیشہ نو کرکٹ اسٹارٹ بی، کرکٹ بھی چار میچ ہیں دے۔ نا، مرچی دو ہاں، باندو ہے۔ ہاں، کرکٹ کے مو لمبا چلی، کرکٹ مرچی دو میچ ہیں۔ کرکٹ ٹاس بوگا، دو ٹیمن کیپٹن اتکگا۔ ہاں۔ سکندر، تو چوز کو، بیٹنگ؟ ابھی بتا رہا، بیٹنگ نہیں ہے، ہماری بولنگ ہے۔ ہاں، بس، ہاں۔ بس، بیسٹ آف لک۔ چار اوور ءِ توکا سنگتاں 59 رن بنائینتا، ساجد و رازق ہمارے لیباں، شوق لیباں، باقی لیب کستیں شش اوور ءِ۔ اے درا مئے پلیئر و شائقین نشتگاں، ہر کی وتی لہتے وتی بیٹنگ ءِ انتظار ہیں اور لہتے لیبا چارگا انجوائے کنگا ہیں۔ وعلیکم السلام۔ کل تو وشے برابر، خیر خیریت۔ منا حالاں بدے بارے، شما میچ یا چیزے گونے غنا، شما لیب کوتا؟ میچ انشاءاللہ یہ ٹیم کے سے پارک پہ بڑا پدا دومی ٹیم میچ انشاءاللہ لیب کنتے۔ ہاں ساجد، میچ کے بول؟ میچ سر ما بو۔ چچو رنا؟ ما تقریباً 30 رن بو، 69 ٹارگٹ کو آئے، تقریباً 30 رن بلائیں تا۔ تو چوشیں چکا جا من زان کہ تو لیبا برے۔ انشاءاللہ آؤکی لیبا بھی پدا برے۔ دومی میچ نو شروع ہے کرکٹ ہے۔ اولی اوورا سیمی بالا دو کس آؤٹ۔ واہ بھائی، چے کنگا یار۔ ہاں پارٹی آئی نو۔ کوام دومی میچ ہے، فائنل اوور ہے؟ جان، فائنل اوور، فائنل اوور 20 رن لوٹی۔ گوڑا، چے وڑا ہے بارے؟ ٹیمی با۔ ہاں، واہ۔ واہ، اڑے سنبل، بداچ، بداچ۔ ہاں، بداچ۔ میچ کنڈیشن چی ہے؟ کنڈیشن اے وڑیں کہ پنچ بال لوٹی 20 رن۔ گڑا؟ مشکل ہے۔ ہاں۔ سنگت پارٹی روگاں فٹبال گراؤنڈ نیمگا، کرکٹ دومی میچ ختم بو۔ فٹبال دو میچ است۔ ہاں، دشتے چی وشے دو؟ ہاں، وہ ہمیشی کہ ما نوکی اتکگیں، کرکٹ میچ التا، رؤف وجہ کٹتا میچ آرا۔ باقی ایشی کہ فٹبال میچ میں کچھ ادا بچا میچانی کنگے فائدہ ایش ہے نا، سنگتانی چھٹی روم میں نندگے بدل اے وڑی ایکٹیویٹی بھی بچک درا انگیج باں۔ جیسے کہ طاہر وڑی مردم آں چھٹیاں یونین یاں بلے ایشی مرچی میچ چارگا اتکا۔ بالکل۔ مطلب میچ ہرچی کہ آبجیکٹیو ہستا، اے ادا ایشی مارا رسگا ہاں۔ فوٹو سیشن بوگا ہیں، سنگت پارٹی سک انجوائے ہاں۔ عبید صاحب، تو بارے اے لب روڈ ہے، شرم لب روڈ گوشاں۔ تو اشی بارا چی گوشگ لوٹے؟ لب روڈ کہ استیں ادا بیگا جنک کوشتن درونا۔ ہاں۔ گڑا ای وتی ہما بچکانی، بچک ادا کائیں لینا، ہما بچکار کہ اشکو جنک دوست بی، آئرا بس پھلے بداں، بزورتی برو لوگا سر بکن۔ پنجابیانی کرا ای روایتی رسمی۔ ساجد، میچ چون بو، کے بو؟ میچ یار، وی سی آ، ہروا ساجد وی سی آ۔ ہاں۔ سکی وشی ٹیمی بلے خیر۔ بس کرکٹ ہی زانگ نبی۔ ہاں۔ لیب کرکٹ نہیں، لیب فٹبال ہے، انشاءاللہ فٹبال آ مس کارکردگی پیش دار ہیں۔ ہاں، واہ۔ بیا ہے تو فٹبال ہے میچ۔ دومی ٹیم کے ہیں؟ ریئل میڈرڈ ہے، لالا ایف سی ورسز ریئل۔ لالا ورسز ریئل میڈرڈ۔ Real Madrid. مامو آ پیک دفعہ من یلا ریفری رول پلے کنگا۔ یا مامو؟ مشورہ دیا کہ ہمیں کیپٹن۔ ہاں۔ من چاری چون کنا ہمیں لیبا۔ شما ایشرا بچارے بھائی۔ ایشے ٹیم ہے بھائی، بیسٹ آف لک۔ باندش میں لوڈو ہے یہاں۔ مرچی میں روچ چون گوست بارے؟ ہم مجیب صاحب۔ یار مرچی لیب کنا ہے۔ ہاں۔ ماشاءاللہ سک وش فیل کنا ہے۔ براہوئی مرے۔ ہاں۔ ہاں۔ یار اینو ننا کیرے اسپورٹس گالا نا اوپننگ سیریمنی ہو سکے۔ ہاں۔ تو کرکٹ فٹبال نا میچ آک مسر، ماشاءاللہ بھاز سنگت آک انجوائے کننگ او۔ ہاں۔ سمی پچنگ کنا ٹیم شاتن۔ ہاں یار۔ ایشیں کہ مرچی لیب بو، دو کرکٹ میچ بو اور دو فٹبال ہے۔ باقی آ سنگت مرچی میں روچ چون گوست بار، شما چنچو لیب کتا، چنچو لیب برتا شما؟ سوجے مکان، مرچی ما لیب بوتا، ما پنچ گول وارتا بھائی۔ او۔ ٹیم سک برباد۔ باقی سنگتاں گپ ایشیں کہ میچ مرچی بوتا، دو فٹبال بو اور دو کرکٹ ہے۔ باقی وشیں وڑی مرچی مئے روچ بھی گوست، پرچہ کہ چھٹی ما دات کہ سک باز انگیج بوتا اور بچک پارٹی ہمیشہ لیب اشکو، باقی نواری کہ روم میں روان پرچہ کہ بیگا۔ یا باقی گونڈو پارٹی بھی لیباں دگہ ایکٹیویٹیز چلگا، ہمیشہ شما دی صبح اتکگا یک میچ ساری بوتگا فٹبال، پدا کرکٹ بو دو میچ، آئی بعد پدا فٹبال دو میچ بو۔ موئی منی گما گون ہے، موئی یک میچ کتا، چدا بیرا۔ تو یک میچ کو فٹبال ہے نا؟ ہاں، یک میچ کتا۔ گڑا چون بو؟ میں دونوں میچ مطلب ایکول بوتا، ہاں۔ اور ہمارا پوائنٹ پوائنٹ ہی رس۔ پدا نو آ ٹیم رہ کے پوائنٹ رس آئی، ہم لیب کٹ کیتی، ہار وہ اچھی تو فائنل کرو۔ اچھا، اسی میچ میں یک لیب انگا است باندا۔ بس۔ نو باندا بھی میچ میں تقریباً 3، 4 بجے میچ چلا۔ یہ بزی ہیں ویک کی، وہ ایکٹیویٹی آنی گوما بزی ہیں۔ باقی ہمیشہ لوگ میں مرچی تک چمیدا، امید کناں کہ شمارا دوست بو۔ پدا ملنے باندا۔ یہ میں لائبریری شوقین، ادا بچ کے ویڈیو بنانے کا ہے۔